بعض المواطنين يقول لك شراء قطعة أرض صالحة للبناء، هذه في 2011، وبعدها 2012 باع القطعة هذه. إذا كان أنه ممكن يقدر يستفيد من عدل 3 ولا يقدر يسجل ولا ما يقدرش؟ يعني المرسوم واضح، المرسوم يعني achat لا يملك ولم يسبق له ان امتلك، يعني ما ملكش كاع. يعني هو كثيرا كي كان تستفيد يتساءل. كي تستفيد من عند بعد تقدر. هذا أستاذ، نرجع الى ال fiche. كاين هناك استثناءات، يعني لازم كي تكون ارض في الشيوع وشحال فيها المساحة تاعها. يعني لما تكون ارض في الشيوع كما يعني في ال chef-lieu تاع الولايه، البلديه، مقر الولايه، ما لازمش تكون تفوت 120 متر. كي تكون يعني في الشيوع في بلد يعني خارج مقر الولايه، ما لازمش تفوت 150 متر. يعني هناك استثناءات، يعني كاين واحد المذكرة نصت على الحالات الاستثنائية التي لا يقصى فيها المكتتب من الاستفادة من سكن البيع بالايجار.